اللهم صل على محمد وعلى محمد. اللهم صل على محمد وعلى محمد. اللهم عرفني نفسك فإنك لم تعرفني نفسك لم أعرف نبيك. اللهم عرفني نبيك فإنك لم تعرفني نبيك لم أعرف حجتك. اللهم عرفني حجتك فإنك لم تعرفني حجتك. زللت عن ديني. اللهم افعل بنا ما أنت أهله ولا تفعل بنا ما نحن أهله. اللهم ارزقنا حج بيتك الحرام في عامي هذا وفي كل عام. اللهم ارزقنا زيارة قبر الحسين عليه السلام وجميع قبور الأئمة عليهم السلام في عامي هذا وفي كل عام. شهداء ملة جعفرية حاضرين مجلس مرحومين اس مسجد و امام بارگاہ مرکز علمیہ دیوانیان اور معاونین دے مرحومین صدر اسلام تو لے کے ہن تک جتنے مومنین اس دار فانی تو چلے گئے لیکن انہاں دا فاتحہ پڑھن والا موجود کوئی نہیں. بالخصوص عزاداران مظلوم کربلا جڑے سب کا سلائیں سارے نال شامل ہیں لیکن زندگی مولت نہ دیتی قبریں چوئی ستن. حاضرین مجلس بانیان مجلس معاونین مجلس تے مرحومین اور بالخصوص جناب مرحومین دے سال سوا واسطے مجلس ادا ہے اس ادارہ دے متعلقین معاونین دے تمام مرحومین دی بلندی درجات واسطے سورہ فاتحہ تلاوت فرماؤ. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم صل على محمد وعلى محمد. اللهم بث ثواب ما قرئ من القران الى ارواح جميع المؤمنين المرحومين لا سيما المرحومين المخصوصين والمخصوصات بحق محمد وآل بيته الطيبين الطاهرين المعصومين. اللهم صل على محمد وآل محمد. ان دعائیں دی قبولیت واسطے بلند تر صلوات. ما شاء الله لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله الذي نور قلوبنا بولاية آل محمد صلوات. الحمد لله الذي نور قلوبنا بمصائب الحسين عليه السلام. الصلاة والسلام على من كان نبيا وأودم بين الماء والدين الصلوات. والصلاة والسلام على وزيري وخليفتي وابن أمي وارث علمه وناصر دينه ومنفذ شريعته ومربي أحكامه ومنجز وعده.
وحافظ سري علي ابن ابي طالب امير المؤمنين ولعنة الله على اعدائهم ومعادديهم ومبغضيهم وغاصبي حقوقهم ومن كري فضاء إليهم من يوم عداوتهم إلى يوم الدين أما بعد فقد قال الله العقيم في كتابه وأفضل إرشاد بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صلوات رضا نيماني أبا بلي بيت انتهي مطرم معزز سمعين عیسائی مجیدہ دے زائلیچ گفتگو کرن تو پہلے آیت اللہ قبلہ نجفی سے مرحوم آل اللہ مقام الشریف دے جملے عرض کرنا چاہنا قبلہ فرمینے انہیں اللہ جیسا خالق کوئی نہیں اسلام جیسا دین کوئی نہیں قرآن جیسی کتاب کوئی نہیں حسنین دے نانے جیسا نبی کوئی نہیں پانچ بارہ چودہ جیسا ہادی اور راہبر کوئی اور اگلا جملہ عرض کرن تو پہلے پھر یہ جملے دہرانا چاہنا تاکہ اس جملے دا لطف محسوس کر سکو اللہ جیسا خالق کوئی نہیں اسلام جیسا دین کوئی نہیں قرآن جیسی کتاب کوئی نہیں حسنین دے نانے جیسا نبی کوئی نہیں پانچ بارہ چودہ جیسا ہادی اور راہبر کوئی نہیں جڑا انہاں چھوڑ کے غیر دے دروازے تے جائے اس تو وڈا بے ایمان جنا اللہ جیسا کریم خالق اور عزت و عظمت والیاں ہستیاں جنہاں دی محبت نو اللہ نے اجر رسالت قرار دیتا ہلیت الاولیاء برادران دے عالم دین ابو نعیم اصفہانی نے ایک روایت نقل کی تھی ایک بدو آئے پیغمبر اعظم دی خدمت او کئے عرب دے ہاتھ دران والا اللہ منی علیہ السلام مولا منو اسلام تعلیم فرماؤ مولا منو اسلام تعلیم فرماؤ پیغمبر اعظم نے کلمہ شہادتین پڑھا کے عقائد نو بیان فرمایا فوراً حضرت کی خدمت عرض کر دے مولا اس دے تے کوئی اجر بھی ہے فرمایا اللہ الا المودت فی القربا فرمایا نہیں کوئی اجر نہیں مگر قریبیاں دی مودت دیکھ کے آدھے مولا کہندے قریبی قربا یا ام قرباک میرے قریبی یا تواڈے قریبیاں دی مودت جویں پیغمبر نے مختلف مقامات تے تعارف کرائے ہم فاطمہ تو و ابوہا و بالوہا و بنوہا ایک بدولِ ذرا ہے او دا عزت والا بابا ہے او دا عظمت والا وارث علی ہے او دی جھولی پلن والے حسنین شریفین اے لوگ ان جنہاں دی محبت نو اللہ نے مودت نو اجر رسالت قرار دیتے سنن دے بعد آدے مولا ہاتھ دے او بھائی او کا مولا اپنا دست نبوت دراز فرماؤ میں تواڈی بیعت کراں پیغمبر نے دست نبوت دراز فرمایا حضرت دست مبارک تے اپنا ہاتھ رکھ کے
ਨਾਲ ਇੱਕ ਦੁਆ ਮੰਗੀ ਇਸ ਮੌਲਾ ਮੈਂ ਦੁਆ ਪਿਆ ਮੰਗਦਾ ਮਨ ਲਾ ਯੋ ਹਿੱਬੋ ਕਾ ਵਲਾ ਯੋ ਹਿੱਬੋ ਕੁਰਬਾ ਕਾ ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਨਾ ਰੱਖਦਾ ਹੋਵੇ ਜਾਂ ਤੁਹਾਡੇ ਕਰੀਬੀਆਂ ਦੀ ਮਵੱਦਤ ਨਾ ਰੱਖਦਾ ਹੋਵੇ ਫਅਲੈਹਿ ਲਾਨਤੁਲਲਾਹ ਉਸ ਤੇ ਅੱਲਾਹ ਦੀ ਲਾਨਤ ਪੈਗੰਬਰ ਆਜ਼ਮ ਨਵੇਂ ਦੁਆ پیغمبر اعظم نو اے دعا کوئی اتنی پسند آئیے بغیر واہی خدا دے نہ بولن والے نبی فرمائے آمین او خدا تیری اس دعا نو قبول فرمائے مودت اہل بیت اجر رسالت ہے اسا ترجمہ کر دے ہیں مودت دا محبت حالانکہ شاید کوئی اردو دی ਤੰਗੀ ਇਹਦਾ ਮਾਂ ਹੈ ਕਿ ਅਸਾਂ ਤਰਜਮਾ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਹਾਂ ਵਰਨਾ ਮੁਹੱਬਤ ਮਵੱਦਤ ਦਾ ਮਾਨੀ ਨਹੀਂ ਮੁਹੱਬਤ ਔਰ ਹੈ ਮਵੱਦਤ ਔਰ ਹੈ ਅਗਰ ਇੱਕੋ ਮਾਨੀ ਹੁੰਦਾ ਖਾਲਿਕ ਐਸੀ ਕਿਤਾਬ ਜਿਹਦੀ ਕੋਈ ਇੱਕ ਜ਼ੇਰ ਜ਼ਬਰ ਹਰਕਤ ਵੀ ਬਗੈਰ ਮਹਾਲ ਦੇ ਨਹੀਂ ਬੇਮਕਸਦ ਨਹੀਂ ਉੱਥੇ ਦੋ ਅਲਫਾਜ਼ ਇਸਤੇਮਾਲ ਕਰਨਾ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਮਾਨੀ ਔਰ ਮਫਹੂਮ ਇੱਕ ਹੋਵੇ ਨਹੀਂ ਦੋ ਅਲਫਾਜ਼ ਦਾ ਅਲੱਗ ਇਸਤੇਮਾਲ ਦੱਸਿੰਦਾ ਹੈ ਮੁਹੱਬਤ ਔਰ ਹੈ ਮਵੱਦਤ ਔਰ ਹੈ ਉਲਮਾ ਲੁਗਤ ਨੇ ਜਿਹੜੇ ਢੇਰ ਸਾਰੇ ਫਰਕ ਬਿਆਨ ਕੀਤੇ ਉਹਨਾਂ ਫਰੂਕ ਵਿੱਚੋਂ ਫਕਤ ਇੱਕ ਜੁਮਲਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮੁਹੱਬਤ ਉਹ ਜਜ਼ਬਾ ਹੈ ਜਿਸ 'ਤੇ ਸਭ ਕੁਛ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਏ ਮੁਹੱਬਤ ਕਿਸੇ ਇਨਸਾਨ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਹੈਵਾਨ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਪੇਸ਼ੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਔਲਾਦ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਜਾਨਵਰ ਨਾਲ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਨਾਲ ਵੀ ਮੁਹੱਬਤ ਜਿਸ 'ਤੇ ਇਨਸਾਨ ਸਭ ਕੁਛ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੋੜੇ ਮਸਲਨ ਔਲਾਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਇਨਸਾਨ ਆਰਾਮ ਨਹੀਂ ਵੇਦਾ ਗਰਮੀ ਸਰਦੀ ਨਹੀਂ ਵੇਦਾ ਹੱਦਾ ਕਿ ਜੰਨਤ ਜਹੰਨਮ ਵੀ ਨਹੀਂ ਵੇਦਾ ਹਲਾਲ ਹਰਾਮ ਦੀ ਪਰਵਾਹੀ ਨਹੀਂ ਜ਼ਹਿਰਾਂ ਔਲਾਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹਾਲਾਂਕਿ ਦੁਸ਼ਮਣੀ ਹੈ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ ਬੇਦੀਨੀ ਸਿਖਾਵਣਾ ਯਾ ਆਖਰਤ ਬਰਬਾਦ ਕਰਨਾ ਇਹ ਦੁਸ਼ਮਣੀ ਹੈ ਮੁਹੱਬਤ ਨਹੀਂ ਮੁਹੱਬਤ ਉਹ ਹੈ ਜਿਹੜੀ ਆਖਰਤ ਦੀ ਫਿਕਰ ਯਾਦ ਕਰਨਾ ਲੇਕਿਨ ਅਰਜ਼ ਕਰਨ ਦਾ ਮਕਸਦ ਹੈ ਕਿ ਸਭ ਕੁਛ ਮਾਂ ਬਾਪ ਆਪਣੀ ਨੀਂਦ ਆਪਣਾ ਆਰਾਮ ਆਪਣਾ ਸਕੂਨ ਸਭ ਕੁਛ ਕੁਰਬਾਨ ਕਰ ਦੇ ਔਲਾਦ ਕਿਉਂਕਿ ਔਲਾਦ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਆਪਣੀ ਜਾਨ 'ਤੇ ਔਖੀ ਬਣ ਜਾਏ ਬੰਦੇ ਗਾੜੀ ਮਕਾਨ ਕੋਠੀ ਰਕਬਾ ਵੇਚ ਛੱਡ ਦੇਣ ਇਹ ਜਾਨ ਬਚ ਜਾਏ ਕਿਉਂਕਿ ਆਪਣੀ ਜ਼ਾਤ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਅਗਰ ਗੱਲ ਦੀ ਸਮਝ ਆ ਗਈ ਹੋਵੇ ਮੁਹੱਬਤ ਉਹ ਜਜ਼ਬਾ ਹੈ ਜਿਸ 'ਤੇ ਸਭ ਕੁਛ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਏ ਮਵੱਦਤ ਕਿਆ ਹੈ ਫਿਰ ਜੁਮਲਾ ਦੁਹਰਾ ਰਿਹਾ ਜਿਸ ਜਜ਼ਬੇ ਦੀ ਖਾਤਰ ਸਭ ਕੁਛ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਏ ਉਹ ਹੈ ਮੁਹੱਬਤ ਜਿਸ 'ਤੇ ਮੁਹੱਬਤ ਵੀ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਏ ਉਹ ਹੈ ਮਵੱਦਤ ਮਵੱਦਤ ਉਹ ਜਜ਼ਬਾ ਹੈ ਜਿਸ 'ਤੇ ਇਨਸਾਨ ਆਪਣੀ ਮੁਹੱਬਤ ਵੀ ਕੁਰਬਾਨ ਕਰ ਛੋੜੇ ਮਸਲ ਮੈਂ ਇੱਥੇ ਜੁਮਲਾ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਹੋਜਰ ਬਿਨ ਅਦੀ ਅਲੀ ਦਾ ਸੱਚਾ ਔਰ ਸੁੱਚਾ ਸਾਹਬੀ ਜ਼ਾਹਿਦ ਜ਼ਮਾਨਾ ਖੁਦਾ ਤੁਹਾਨੂੰ ਲੈ ਜਾਏ ਸਫ਼ਰ ਜ਼ਿਆਰਾਤ 'ਤੇ ਸ਼ਾਮ ਦੇ ਬਾਹਰ ਮਰਜ ਉਲ ਅਜ਼ਹਰਾ ਅੱਠ ਸ਼ੁਹਦਾ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਮੌਜੂਦ ਹਨ ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਨਾਬੇ ਹੋਜਰ ਵੀ ਸ਼ਾਮਿਲ ਅਰੇ ਉਹ ਮੁਤਕੀ ਔਰ ਜ਼ਾਹਿਦ ਅਲੀ ਦਾ ਸ਼ੀਆ ਜਿਹਦੇ ਬਾਰੇ ਉਮੁਲ ਮੋਮਿਨੀਨ ਹਜ਼ਰਤ ਆਇਸ਼ਾ ਨੇ ਕਾਤਿਲ ਨੂੰ ਖਤ ਲਿਖਿਆ ਹੋਜਰ ਨੂੰ ਹੀ ਕਤਲ ਕਰਾ ਛੋੜੇ ਤੇਰੀ ਆਖਰਤ ਦੇ ਖਤਮ ਕਰਨ ਵਾਸਤੇ ਇੱਕ ਹੋਜਰ ਦਾ ਕਤਲ ਕਾਫੀ ਜ਼ਾਹਿਦ ਜ਼ਮਾਨਾ ਮੁਤਕੀ ਇਨਸਾਨ ਜਨਾਬੇ ਹੋਜਰ ਬੇਨਦੀ ਲੇਕਿਨ ਮਹਾਰਾਜ ਅਜ਼ਹਰਾ ਜਦਾ ਲੈ ਕੇ ਆਏ ਨਾ ਤੇ ਜਨਾਬੇ ਹੋਜਰ ਪੁੱਛੇ ਕਤਲ ਕਰਨ ਵਾਲੇ ਕੋਲੋਂ ਕਿਆ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੇ ਕਤਲ ਦਾ ਵੀ ਹੁਕਮ ਹੈ ਆਖੇ ਲਗਾ ਹਾਂ ਸਾਨੂੰ ਇਹੋ ਹੁਕਮ ਹੈ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਤੋਂ ਬਰਾਅਤ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕਰੇ ਜੋ ਅਲੀ ਸਾਡੇ ਕੁਝ ਨਹੀਂ ਲੱਗਦੇ ਉਸ ਤੋਂ ਛੇਰੇ ਹਾ ਕਰ ਦਿਓ ਜਿਹੜਾ ਹੁਣ ਵੀ ਆਖੇ ਜੋ ਮੇਰਾ ਇਮਾਮ ਕਾਇਨਾਤ ਦਾ ਅਮੀਰ ਹੈ ਉਹਦੀ ਗਰਦਨ ਉੜਾ ਦਿਓ ਜਨਾਬੇ ਹੋਜਰ ਵੇਖਿਆ ਦਿਨ ਵੱਤ ਮੇਰੀ ਹਸਰਤ ਹੈ ਜੋ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਕਤਲ ਕੀਤਾ ਜਾਏ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ
ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀ ਗਰਦਨ ਤੇ ਤਲਵਾਰ ਚਲਾਈ ਗਏ, ਕਾਤਲੀ ਲਰਸ ਗਏ। ਹਜ਼ੂਰ ਬੜੀ ਔਖੀ ਖਾਹਿਸ਼ ਦਾ ਇਜ਼ਹਾਰ ਕੀਤਾ ਹੀ, ਆਸਾਨ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਜਵਾਨ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਕਤਲ ਵੇਖਣਾ। ਇਹ ਕੈਸੀ ਹਸਰਤ ਜੋ ਤੇਰੇ ਸਾਹਮਣੇ ਪਹਿਲੇ ਤੇਰਾ ਪੁੱਤਰ ਕਤਲ ਹੋ ਜਾਏ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਮਵੱਦਤ ਕਿਆ ਹੈ ਜਨਾਬ। ਇਹ ਹਜ਼ੂਰ ਪਿਆ ਦੇ ਨਾ ਔਖੀ ਸਿਖਾਈ ਹੈ ਮੁਹੱਬਤ ਅਲੀ ਦੀ। ਮਦਾ ਮੈਨੂੰ ਰੱਦ ਔਰ ਰੇਤ ਤੜਪਦਾ ਵੇਖ ਕੇ ਜਾਨ ਬਚਾਵਣ ਵਾਸਤੇ ਲਾਜ਼ੇ ਕਣ ਆਖੇ ਜਾ ਜੋ ਮੇਰਾ ਅਲੀ ਨਾਲ ਕੋਈ ਤਾਲੁਕ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਿ ਖੱਟਿਆ। ਮਤਾ ਇੱਕ ਲਾਜ਼ੇ ਵਾਸਤੇ ਆਪਣੀ ਜਾਨ ਬਚਾਵਣ ਵਾਸਤੇ ਆਖੇ ਜਾ ਜੋ ਮੇਰਾ ਅਮੀਰ ਕਹੇ ਨਾਲ ਕੋਈ ਤਾਲੁਕ ਨਹੀਂ, ਮੈਂ ਕਿ ਖੱਟਿਆ। ਅੱਖੀ ਦੇ ਸਾਹਮਣੇ ਆਪਣੀ ਮਿਹਨਤ ਪੂਰੀ ਹੁੰਦੀ ਵੇਖ ਸਾਂ, ਪਤਾ ਸੀ ਜੋ ਅਲੀ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਾ ਲੁਤਫ ਕਿਆ ਹੈ। ਔਰ ਅਗਲਾ ਜੁਮਲਾ, ਅੱਲਾ ਸਿਹਤ ਔਰ ਦੁਲੇ ਉਮਰ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਮੁਹਤਰਮ ਮਲਿਕ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਹੁੰਦੇ ਜਨਾਬ, ਇਹ ਹਜ਼ੂਰ ਬੜਾ ਮੁਤਮਿਨ ਹੋ ਕੇ ਪਿਆ ਦੇਣ ਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਕਿਹੜੀ ਗੱਲ ਦੀ ਹੈ, ਹੁਣੇ ਤਾਂ ਇਮਾਮ ਦੀ ਖਿਦਮਤ ਹੀ ਪਿਓ ਪੁੱਤਰ ਵੱਧ ਇਕੱਠੇ ਹੋ ਵਸਾਏ। ਜੁਦਾਈ ਤਾਂ ਇਸੇ ਕਾਤਲ ਦੇ ਲਾਜ਼ੇ ਤੱਕ ਹੈ, ਹੁਣੇ ਤਾਂ ਵੱਧ ਇਮਾਮ ਦੀ ਖਿਦਮਤ ਵਿੱਚ ਹਾਜ਼ਰ ਹੋ ਬਸ ਹੈ। ਔਰ ਰਿਵਾਇਤ ਹੀ ਮਿਲਦੇ ਜਨਾਬ ਹਜ਼ੂਰ ਦੇ ਸਾਹਮਣੇ, ਜਨਾਬ ਹਜ਼ੂਰ ਦੇ ਬੇਟੇ ਨੂੰ ਕਤਲ ਕੀਤਾ ਗਿਆ। ਇਹ ਹੈ ਮਵੱਦਤ ਜਿਸ ਤੇ ਮੁਹੱਬਤ ਵੀ ਕੁਰਬਾਨ ਹੋ ਜਾਏ। ਔਰ ਇਹ ਜੁਮਲਾ ਮੁਕੰਮਲ ਜਾ ਕਰਾਂ, ਜਨਾਬ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾ ਰਹੇ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਮੈਂ ਗੁਸਲ ਕਰਾਂ, ਦੋ ਰਕਤ ਨਮਾਜ਼ ਪੜਾਂ। ਬਹੁਤ ਸਾਰੇ ਮਕਾਮਾਤ ਐਸੇ ਆਏ ਜਿੱਥੇ ਅਲੀ ਵਾਲੇ ਗੁਸਲੇ ਮੌਤ ਕਰਕੇ ਗਏ। ਔਰ ਇਹ ਹੁਕਮ ਸ਼ਰੀਅਤ ਹੈ, ਕਿਸੇ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਜਾ ਰਹੇ ਹੋਏ ਜਿੱਥੇ ਯਕੀਨੀ ਹੋਵੇ ਸ਼ਹਾਦਤ ਤੇ ਦੁਸ਼ਮਣ ਹੋਵੇ ਕਮੀਨਾ, ਜੋ ਗੁਸਲ ਦੀ ਵੀ ਉਮੀਦ ਨਹੀਂ, ਸ਼ਰੀਅਤ ਦੀ ਇਹ ਗੁਸਲੇ ਮੌਤ ਮੁਕੱਦਮ ਕਰੋ। ਜਨਾਬ ਹਜ਼ੂਰਾਂ ਦੇ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਗੁਸਲ ਕਰਾਂ, ਕੌਣ ਦਿੰਦਾ ਇਸੇ ਮਜਬੂਰ ਕੈਦੀ ਨੂੰ ਇਜਾਜ਼ਤ? ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਨਹੀਂ ਇਜਾਜ਼ਤ, ਮੈਂ ਕੋਈ ਤੁਹਾਡਾ ਮੌਤ ਆ ਜਾ। ਹੱਥ ਦੁਆ ਦੇ ਬੁਲੰਦ ਕੀਤੇ ਨੇ, ਅੱਲਾ ਜਾਣੇ ਅੱਲਾ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਕਿਆ ਦੁਆ ਮੰਗੀ ਹੈ। ਪੱਥਰ ਉੱਡ ਉੱਡ ਕੇ ਦੀਵਾਰ ਬਣਨ ਲੱਗ ਗਏ, ਇੱਕ ਬਦਲ ਦਾ ਟੁਕੜਾ ਆਏ ਜੇ ਜੋ ਪਾਣੀ ਆਉਣਾ ਸ਼ੁਰੂ ਹੋਇਆ, ਅਲੀ ਵਾਲੇ ਨੇ ਗੁਸਲੇ ਮੌਤ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਜਨਾਬੇ ਹਜ਼ੂਰ ਆਏ ਸਾਥੀ ਪਿਆ ਦੇਣ, ਹਜ਼ੂਰ ਮੁਸਤਜਾਬ ਦਾਵਾ, ਤੇਰੀਆਂ ਦਵਾਈਆਂ ਇੰਜ ਕਬੂਲ ਆਉਂਦੀਆਂ, ਵੱਧ ਦੁਆ ਚ ਮੰਗ ਤੇ ਮੌਤ ਚਟਾਲ, ਮੌਤ ਟਲ ਜਾਏ ਦੁਆ ਮੰਗ ਤਲੇ ਇੱਕ ਵਾਰੀ ਤਾਂ ਬਚ ਜਾਈਏ। ਜਨਾਬੇ ਹਜ਼ੂਰ ਮੁਸਕਰਾ ਕੇ ਆ ਦੇਣ, ਵਾਹ ਮੈਂ ਇਸ ਦਿਹਾੜੇ ਦੀ ਇੰਤਜ਼ਾਰ ਵਧਾ ਕਰੇ ਨਾ। ਦਵਾਈ ਮੰਗ ਕੇ ਟਾਲ ਲਈ ਹੈ ਹਜ਼ੂਰ ਜਾਣਦਾ ਹੈ, ਹਾਂ ਮੈਨੂੰ ਮੁੱਖ ਮੇਰੇ ਸਾਦਿਕ ਦਸਾ ਕੇ ਗਏ ਹਨ, ਮੇਰੀ ਮੁਹੱਬਤ ਹੀ ਤੈਨੂੰ ਤੇ ਤੇ ਕੀਤਾ ਵੇ ਸੀ। ਫਰਮਾਇਆ ਇਹ ਖਬਰ ਮੈਨੂੰ ਇਮਾਮ ਹੋਰ ਵੀ ਦੇ ਗਏ ਹਨ, ਅਗਰ ਉਹ ਖਬਰ ਠੀਕ ਹੋਵੇ ਤਾਂ ਵੱਧ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ, ਉਹਦੇ ਬਾਅਦ ਚਾਹੋ ਤਾਂ ਦੁਆ ਮੰਗ ਕੇ ਮੌਤ ਨੂੰ ਟਾਲ ਲਵੇ ਆਏ, ਚਾਹੋ ਤਾਂ ਉਸੇ ਰਸਤੇ ਤੇ ਡੁਰ ਪਵੇ ਜਿਸ ਤੇ ਮੈਂ ਜਾ ਰਿਹਾ, ਕਿਹੜੀ ਮੈਨੂੰ ਇਮਾਮ ਦਸਾ ਕੇ ਗਏ ਹਨ। ਤੇਰੀ ਗਰਦਨ ਤੇ ਤਲਵਾਰ ਚਲਸੀ, ਤੇਰੀ ਗਰਦਨ ਦੀ ਖੂਨ ਦਾ ਪਹਿਲਾ ਕਤਰਾ ਹਾਲਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਨਾ ਡਾਸੀ, ਜ਼ਮੀਨ ਫਟਸੀ ਚਸ਼ਮਾ ਫੁੱਟਸੀ, ਜਿਹੜਾ ਤੇਰੇ ਢਾਂਦੇ ਹੋਏ ਸਰ ਦਾ ਇਸਤਕਬਾਲ ਕਰੇ ਸੀ। ਫਰਮਾਇਆ ਅਗਰ ਇੰਜੇ ਹੋਵੇ ਬਸ ਤੁਹਾਡੀ ਮਰਜ਼ੀ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ, ਮੈਦਾਨ ਸ਼ਹਾਦਤ ਦੇ ਕਦਮ ਰੱਖੇ ਅਲੀ ਦੇ ਸ਼ੀਆ, ਜਨਾਬੇ ਹਜ਼ੂਰ ਨੇ ਕਦ ਦਰਾਜ਼ ਆ, ਕਾਤਿਲ ਨੇ ਆਖੇ ਗਰਦਨ ਝੁਕਾਓ ਤਾਂ ਕਿ ਤਲਵਾਰ ਚਲਾਵਣ ਚ ਆਸਾਨੀ ਹੋਵੇ। ਇਹ ਹੈ ਅਲੀ ਦਾ ਸ਼ੀਆ ਜਿਹਨੂੰ ਮੌਤ ਲਈ ਵੀ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਹਲਾਲੋ ਹਰਾਮ ਯਾਦ ਹੈ। ਆਦੇ ਗਰਦਨ ਝੁਕਾਓ ਤਾਂ ਕਿ ਤਲਵਾਰ ਚਲਾਵਣੀ ਆਸਾਨ ਹੋਵੇ। ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ, ਮੇਰਾ ਖਾਲਿਕ ਕੁਰਾਨ ਚਾਹਦਾ ਤਾਵਨੁ ਅਲਲ ਬਿਰਰਿ ਵਤਕਵਾ ਵਲਾ ਤਾਵਨੁ ਅਲਲ ਇਸਮਿ ਵਲ ਉਦਵਾਨ। ਕੁਰਾਨ ਆਦੇ ਜ਼ਾਲਿਮ ਨਾਲ ਤਾਵਨ ਕਰਨਾ ਹਰਾਮ ਹੈ, ਤੂੰ ਜ਼ਾਲਿਮ ਹੈ ਮੈਂ ਮਜ਼ਲੂਮ ਹਾਂ।
قرآن دی آیت پڑھیے قرآن ناطک دے شیعہ ظالم نال تعامل کرنا حرام ہے تیرے تو وڈا ظالم کوئی نہیں اس وقت میرے تو وڈا مظلوم کوئی نہیں سر جھکاون دا مطلب تیرے ظلم ہی تیرے نال تعامل ہے کہ سر کٹ سکدا ہے جھک نہیں سکدا ہاں میرے محترم سامعین یہ لوگ ہیں جنہاں نو پتہ ہی جو مقام امامت کیا ہے ہاں پتر قربان اکھیں دے سامنے یہ ہے مودت اور جڑی محبت دو رکعت نماز واسطے صبح بستر نہ چھوڑا سکے جڑا عقیدہ امامت بندے دے اندر 29 یا 30 روزیاں دا جذبہ ہی پیدا نہ کر سکے پھر ہر شخص اپنے گریبان جھانکے جو میں کیڑی جاتے کھڑا ہوجر نے جوان پتر دی گردن تے تلوار اتھے 12 لاکھ حج تے بھریندے ہاتھ کمب ونجن جو 12 لاکھ بینک بیلنس ہی چکا موے سی 2-4 بوریاں زکات دیاں دیندیاں بدن ہی لرزہ پیدا ہو جائے حق کے سادات ادا کریں دیا حرام تے بھاوے جتنا لگدا رہے پرواہ نہیں عیاشیاں تے ارے دیکھ جملہ میں آخنا چاہنا اپنے 7ویں امام دا والی خراسان رضا باپ مولا دا عظمت والا بابا فرمائیں دے اللہ دی اطاعت تے خرچ کر ویکھنا کتنا انسانی نفسیات دے قریب ترین جملہ معصوم نے فرمائے فرمایا اللہ دی اطاعت تے خرچ کر ورنہ انج نہ ہوے جو دی نا فرمانی تے دگنا خرچ کر بیں اور کدی جائزہ لے لو جڑا بندہ حج نہیں خمس و زکات نہیں حق سادات نہیں واجبات دی پابندی نہیں باوے پتر دی شادی تے کنجراں تے کروڑا اڑا چھوڑے دنیا بھی گئی خرچ بھی دگنا ہو گیا 1400 سال پہلے رضا دا بابا فرما کے گئے اطاعت خدا تے خرچ کر انج نہ ہوے جو اتو دی نافرمانی تے دگنا خرچ کرنا پوے مودت محبت دا بلند ترین مقام جس تے سب کچھ قربان ہو جائے وہ ہے محبت جس تے محبت بھی قربان ہو جائے وہ ہے مودت اللہ نے اجر رسالت 5 تن پاک 5 12 14 دی مودت نو قرار دیتا اور یہ ساڑے تائیں آسانی نال نہیں چیزاں پہنچیاں خون دے دریا عبور کر کے جانا قربان کر کے لوگ اے روایات اے عقائد اے نظریات تواڈے اور میرے تک پہنچائے نصر بن علی ایک حدیث پڑھیے شیعہ ہی نہیں 4th نمبر تے منن والے متوکل دے دربار وچ ایک حدیث پڑھیے حدیث ہی او پڑھیے جڑی ترمذی شریف وچ بھی موجود ہے مسند امام احمد ابن حنبل وچ موجود ہے کہ پیغمبر اعظم نے فرمایا جیڑا بندہ میرے نال محبت کرے من احبانی و احبا حاضین الحسن والحسین پترانو کندھے آتے جا کے کھڑے آتے جیڑا میرے نال محبت کرے میرے نال دعا پترانال محبت کرے و ابا ہما و اما ہما جہاں دے دل لے جہاں دے عزت دے عظمت والے ماں دے باب دی محبت ہوئے قانا مئی فی درجتی یوم القیامہ فرمایا اللہ جنت اج میں نبی دا ہمسایا قرار دیسا اللہ جنت اج میں نبی دا ہمسایا ایک حدیث یا ایک حدیث پڑھیے نصر بن علی متوکل آدھے 1000 کوڑا مارا جائے ایدی جرت کیا ہوئی ہے میرے دربار وچ 5 تن پاک دے فضائل پڑھے اور جدا کوڑا لگ دے تے چمڑا اتر دے نصر بن علی آ دن میں اپنے کولوں تا کچھ نہیں آکھیا پڑھی تا حدیث پیغمبر ہے ایک حدیث پڑھن تے 1000 کوڑا
اور اتھے اگر میں روایت عرض کرنا چاہنا شہ تھوڑی موضوع تو ہٹ گیا لیکن تطبیق مطابقت ہے. ام فروہ جناب قاسم ابن محمد ابن ابی باکر جناب قاسم دی بیٹی، پنجویں آقا دا حرم، چھویں صادق دی عزت والی اماں، چوتھے آقا کو ایک حدیث نقل فرمائیے. شیعہ اپنی عظمت پہچان، محب اہل بیت اپنا مقام پہچان، شیعہ اپنے فضائل پہچان. تو اور میرا چوتھا آقا فرمے دین، میں زین العابدین ہر روز اپنے گناہگار شیعہ دی بخشش واسطے 100 مرتبہ دعا کریں. میں زین العابدین روزانہ اپنے محبہ واسطے 100 مرتبہ دعا. سائل پوچھے مولا تواڑے جیا معصوم انہاں گناہگاراں واسطے دعا، وجہ فرمایا لے انا نصبر على ما نعلم وهم يصبرون على ما لا يعلمون. دکھ ساڈے تے ہی آندن، ساڈے شیعہ تے آندن، مصائب ساڈے تے ہی آندن، ساڈے منن والیاں تے آندن. اساں صبر کردے ہیں جو علم رکھدے ہیں. اساں عالم علم لدنی، اساں جاندے ہیں موت کیا، قبر کیا، میدان عمل کیا، جامع کوثر کیا، بلے صراط کیا، جنت کیا. فرمایا اساں صبر کردے ہیں جو جاندے ہیں. ساڈے شیعہ علم نہیں رکھدے مگر ساڈی محبت ہی صبر کرے دین. میں زین العابدین دعا کرے نا. سو اور میں تے ڈیڑھ سارے بندے آ دین سائیں بڑا مشکل دور ہے. نہیں مشکل دور ڈٹھے ہی نہیں. ہن دئیے کوئی نہ کوئی جاہل کھڑا دے، جنازہ نہ پڑیا، نکاح ٹوٹوے سی، قربانی شیعہ نو شامل نہ کرے، پریشان نہ ہویا کر. میں دے تا کہیں جاہل آگ چھوڑے نہ، جنازہ نہ پڑیا، نکاح ٹوٹوے سی. اے تا اس بابے کو لو پوچھنا جدے جوان پتر دے جنازے تے تے جملے آکھن. اے تا اس جوان دی غیرت تو تے للکارے نہ جدے مدقی بابے دے عزادار بابے دے جنازے تے تے آکھے جنازہ نہ پڑیا، نکاح ٹوٹوے سی، مگر او چپ کر گئے، صبر نال نبھا گئے. میرا شکر نہیں کریں دا انج تا کہیں نہیں آکھیا شرابی اے تے جنازہ نہ پڑو. ایج دکھائی نہیں آکھیا فاسق و فاجر ہے تے جنازہ نہ پڑھو، سود خور ہے تے جنازہ نہ پڑھو، بدکار ہے تے جنازہ نہ پڑھو. تیرا جرم تا ایو کھڑے آ دینا. کربلا والیاں دا آزادار ہے، علی ان ولی اللہ پڑھن والا ہے، حسین دی ماں نو صدیق کبرا ماننے والا ہے. ایو ہکو جرم نظر آئے نا. چوتھا پہ فرمے دین، صبر تو جا کر، تیری بخشش دی دعا میں زین العابدین. ایک حدیث پڑھن تے 1000 کوڑا. امام نسائی احمد ابن شعیب ابو عبد الرحمن صاحب سنن نسائی، صحیح بخاری، مسلم، ترمذی، سیاہ ستہ مکمل ہی نہیں جب تک احمد ابن شعیب دی سنن نسائی شامل نہ کرو. کل تک محدث کبیر ماننے والے، حافظ حدیث کہنے والے، جدا تھک پہننا امام نسائی سن سن کے امیر کائنات دیاں گستاخیاں، اپنے آپ نو آکھیا کوئی حق تا تو ہی ادا کر. الخصائص تعریر کی تھی، خصائص امیر المومنین 137 احادیث اس اہل سنت محدث لکھی ہیں. فقط 5 حدیث ایسی ہیں جیڑی شیعہ خیر البریہ دے عقیدے دے مطابق نہیں. 132 احادیث تے اتفاق ہے. لوگ حملہ آور ہو گئے. کل تک امام ماننے والے، حافظ حدیث کہنے والے، جھک جھک کے سلام کرن والے حملہ آور ہو گئے. مکے ٹھڈے ظلم و تشدد اتنا مارا گئے، بدن دے اندرونی اعضاء زخمی، خون آمن پہ گیا. تے جدہ لوگ ظلم کرنے نہ دیو کوئی جن. میں فتوہ تا نہیں دیتا، میں تا حدیث پیغمبر لکھی ہم. جدہ سمجھیا میں نہیں بچدا فلسطین منتقل کرو، جدہ سمجھیا نہیں بچدا میں نو مکہ منتقل کرو. صفا اور مروہ دے درمیان پہنچے، موت ہو گئی. امام نسائی دی طبعی موت نہیں ہوئی، قتل ہوئے. تے علی دے فضائل کیوں لکھے؟
امام واسط 30 سال دو نسلاں جوان ہوئے نہیں 30 سال اچ واسط دا امام 30 سال تک جمعہ خطبہ واز حدیث تفسیر فقہ پورا عرب پوچھ کے عمل کردا ہے حلال حرام نکاح طلاق 30 سال بعد ایک خطبہ جمعہ اچ امیر المومنین دے فضائل دیاں دو حدیثاں پڑھیاں لوگ حملہ آور ہو گئے ممبر جلا دیتا گیا سیر اعلام النبلاء امام ذہبی نے لکھے اس دور دے مفتیاں فتوا دیتے ہو جگہ نجس ہو گئی جتھے علی دے فضائل پڑے گئے مسجد نو غسل دیوایا گیا ایک ایک لفظ دے مدارا ظلم و تشدد ممبر جلا دیتا گیا مسجد نو غسل دیوایا گیا جیڑا کل 30 سال تک امام جمعہ گھر وچ نظر بند کر دیتا گیا تے نفس پیغمبر دے فضائل کیوں بیان کی میں جملہ دوسری دفعہ آخریا خون دے دریا عبور کر کے لوگ اے پیغام ساڑے تک پہنچائے اے حدیث ساڑے تک پہنچائی ایک جملہ اور تاریخ درج کرا اور ایک پیغام 42 ہجری تو لے کے 64 ہجری تک 22 سال 70,000 ممبر جنہاں دی ذمہ داری آئی ہر نماز دے بعد لوگوں نے دسو نعوذ باللہ علی اس دین تے باقی نن جڑا پیغمبر دا دین ہو 42 ہجری تو 64 ہجری ہن دسو جڑی نسل اس زمانے جوان ہوئی ہے ناسبیت اور وہ ختم نہیں ہوئی وہ دے جراثیم آج ہی موجود ہیں ہاں جی لیکن یہ میں کدہ نہیں بات کر رہا ہوں 42 ہجری اگر اس 42 تو 2 سال پہلے جاؤ شہادت امیر المومنین مسجد کوفہ صبح دی نماز حالت سجدہ جدہ شام خبر پہنچی مسجد کوفہ حالت سجدہ امیر زخمی ہوئے شام والے حکبے کو پوچھ دے ہیں علی نماز ہی پڑھ دے ہاں فساد ہے آج دی مظلومیت نفس پیغمبر کل ایمان علی علی نماز ہی پڑھ دے ہم 35 سال تک وہ عرصہ رہے میں ایک لفظ دا دے مادارا 35 سال نام علی رکھن دی صدا صدا موت آئی جڑا کہیں بچے دا نا علی رکھے پچھن دی لوڑی نہیں انہاں دا گھر انہاں دے سر تے گرا دے زندہ دفن ہو جاویں پتر دا نا علی کیوں رکھے تہاڈے اور میرے آقا امام زین العابدین کو ایک عموی سردار پوچھے غالباً اگر میرا حافظہ اجتماع نہیں کر رہا ولید بن عبد الملک آغا امروہی نے جڑا لکھے نا صحیفہ سجادیہ دی شرح او دے مقدمے چے جملہ لکھے نے ڈھیر ساری روایات دے حوالے نال پوچھس تہاڈا نام کیا ہے فرمایا علی عبد الحسین تہاڈے ایک بھائی کربلا شہید ہوئے نا او دا نام فرمایا علی عبد الحسین تنزیہ آکھیا تہاڈے بابے نو ہور نام کوئی نہیں ملیا جو سارے پتراں دے نام علی رکھے نا بڑا مطمئن ہو کے تہاڈا تے میرا چوتھا امام پہ فرمے نے تہاڈی خواہش آئی نام علی مٹ جائے اپنے سارے پتراں دا نام علی رکھے اج تیرے جیا دشمنی علی علی بیٹھا کرے لے پینتیس سال دا عرصہ نام علی رکھنا سزائے موت ابن ابی الحدید معتزلی نے نہج البلاغہ دی شرح لکھی ہے 20 جلدیں بہت کمال شرح آج تک بطور بنیادی مصدر بطور ریفرنس بک استعمال ہوندے تمام مسالے کے اس نے ابن ابی الحدید ایک مقام تے لکھے کائنات دیو مظلوم ہستی ہے علی ابن ابی طالب جنہیں فضائل اپنے بھی چھپائے غیراں بھی چھپائے اپنے چھپائے جان مال عزت بچاون واسطے جتھے نام علی رکھن دی سزا سزائے موت ہوئے اپنے چھپائے غیرہ چھپائے حسد اور بغض دی وجہ تو لیکن ابن ابی الحدید آدن کیا یہ معجزہ نہیں
ਜਿਹੜੇ ਫਜ਼ਾਇਲ ਆਪਣੇ ਵੀ ਛੁਪੈਂਦੇ ਰਹੇ, ਗੈਰ ਵੀ ਛੁਪੈਂਦੇ ਰਹੇ। ਅੱਜ ਵੀ ਆਸਮਾਨ ਇਨਸਾਨੀਅਤ ਅਲੀ ਇੰਜ ਫੇ ਚਮਕਦੇ ਜਿਵੇਂ ਚੌਦਵੀਂ ਦਾ ਚੰਨ ਹੋਵੇ। ਅਮਾਨਤਾਂ ਸਾਡੇ ਤੱਕ ਪਹੁੰਚੀਆਂ, ਲੋਕਾਂ ਜਾਨਾਂ ਕੁਰਬਾਨ ਕੀਤੀਆਂ, ਔਲਾਦਾਂ ਕੁਰਬਾਨ ਕੀਤੀਆਂ, ਹੱਥ ਕਟਵਾਏ, ਜਾਇਦਾਦਾਂ ਜ਼ਬਤ ਕਰਵਾਈਆਂ, ਘਰ ਗਿਰਾਏ ਗਏ, ਸ਼ਹਿਰ ਬਦਰ ਕੀਤੇ ਗਏ। ਉਹ ਆਪਣੇ ਆਪਣੇ ਗਿਰੇਬਾਨ ਨੇ ਝਾਂਕੀਏ, ਅਸਾਂ ਇਸ ਅਮਾਨਤ ਦੀ ਕਿਤਨੀ ਕਦਰ ਕੀਤੀ ਹੈ। ਇੱਕ ਘੰਟੇ ਦੀ ਗੁਫ਼ਤਗੂ ਹੋਵੇ ਤੇ ਇੱਕ ਵੀ ਫਰਮਾਨੇ ਮਾਸੂਮ ਨਾ ਹੋਵੇ, ਸਾਰੇ ਦਿਨ ਦੀ ਮਜਲਿਸ ਹੋਵੇ ਤੇ 50 ਅਹਾਦੀਸ ਵੀ ਉਹ ਨਾ ਪੜੀਆਂ ਜਾਵੇ। ਅੱਛੀ ਬਾਤ ਹੈ, ਆਪਣੀ ਮਿਹਨਤ, ਕਮਾਲ, ਸ਼ਾਇਰੀ, ਤਖੈਯੁਲ, ਸਭ ਕੁਝ ਹੈ। ਉਸਤਾਦ ਦਾ ਕਲਾਮ ਹੈ, ਦਾਦਾ ਉਸਤਾਦ ਦਾ ਕਲਾਮ ਹੈ। ਕੱਲ ਇਹ ਲੋਕ ਸਾਡਾ ਗਿਰੇਬਾਨ ਪਕੜੇ ਸਨ, ਅਸਾਂ ਪੁੱਤਰ ਕੁਰਬਾਨ ਕੀਤੇ ਹਨ, ਤੂੰ ਮੈਂਬਰ ਦੇ ਨਾ ਬਿਆਨ ਕਰ ਸਕਿਆ। ਔਰ ਉਹ ਵੀ ਮੇਰੇ ਮੋਹਤਰਮ, ਅਸਾਂ ਸਦਰੀ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਬਣਾਏ ਨਹੀਂ, ਫਜ਼ਾਇਲ ਉਹ ਪੜ ਜਿਹੜੇ ਅੱਲਾਹ ਨੇ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਇਆ। ਔਰ ਇੱਕ ਜੁਮਲਾ ਜਰਾ ਨਾ, ਫਜ਼ਾਇਲ ਘੜੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵੈਂਦੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਆਪਣੇ ਨਾ ਹੋਵੇ। ਇੱਕ ਦਫ਼ਾ ਆਗਾ ਦੀ ਆਮਦ ਤੇ ਬੁਲੰਦਰ ਸਲਾਵਤ ਤਿਲਾਵਤ ਫਰਮਾਓ, ਬਾਰੇ ਦੀਗਰ ਵੀ ਬੁਲੰਦਰ ਸਲਾਵਤ ਅੱਲਾਹ ਯਾ ਅੱਲਾਹ ਆਗਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਜੀ। ਮੇਰੇ ਛੇਵੇਂ ਸਾਦਿਕ ਦੇ ਫਰਮਾਨੇ ਨਹਨੁਲ ਮਹਸੂਦੂਨ, ਅਸਾਂ ਅਹਲੇ ਬੈਤ ਮਹਸੂਦ ਹੈ, ਹਾਸਦ ਨਹੀਂ। ਦੁਨੀਆ ਸਾਡੇ ਨਾਲ ਹਸਦ ਕੀਤੇ, ਅਸਾਂ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਕਿਸੇ ਨਾਲ ਹਸਦ ਨਹੀਂ ਕੀਤਾ। ਔਰ ਮੈਂ ਯਾਦ ਰਹਿਣਾ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ, ਹਸਦ ਉਹ ਕਰਦੇ ਜਿਹਦੇ ਕੋਲ ਆਪਣੇ ਕੋਲ ਉਹ ਚੀਜ਼ ਨਾ ਹੋਵੇ, ਜਿਹਦੇ ਕੋਲ ਕਈ ਸ਼ੇ ਦੀ ਕਮੀ ਹੋਵੇ। ਸ਼ੇਖੁਲ ਜਾਮੇ ਅਲਾਮਾ ਅਖਤਰ ਅਬਾਸ ਸਾਹਿਬ ਕਿਬਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ, ਇਹ 5, 12, 14 ਸਰਦਾਰੀ ਐਸੇ ਨੇ, ਘਰ ਨਹੀਂ, ਬਾਜ਼ਾਰ ਹੋਵੇ, ਬੰਨ ਕਮਰਾ ਨਹੀਂ, ਚੌਕ ਹੋਵੇ, ਆਪਣਾ ਨਹੀਂ, ਗੈਰਾਂ ਦਾ ਮਜਮਾ ਹੋਵੇ, 50, 100, 1000 ਨਹੀਂ, ਲੱਖਾਂ ਦਾ ਇਜਤਮਾ ਹੋਵੇ, ਗਲੀ, ਬਾਜ਼ਾਰ, ਚੌਕ, ਲੱਖਾਂ ਗੈਰਾਂ ਦੇ ਮਜਮੇ, ਇਹਨਾਂ 5, 12, 14 ਦਾ ਨਾਮ ਲੈਂਦੇ ਆ, ਸ਼ਰਮ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਸਰ ਫਖਰ ਨਾਲ ਬੁਲੰਦ ਹੁੰਦੇ। ਔਰ ਉਹਦੀ ਵਜ੍ਹਾ ਕਿਆ ਹੈ, ਸਰ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਇਹਨਾਂ 5, 12, 14 ਦਾ ਨਾਂ ਕਿਉਂ ਚਾਹ ਸਕਦੇ ਹੈ? ਸ਼ੇਖੁਲ ਜਾਮੇ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ, ਸਬਬ ਇਹ ਹੈ, ਇਹ 5, 12, 14 ਸਰਦਾਰੀ ਐਸੇ ਨਾ, ਇਹਨਾਂ ਦੇ ਕਿਰਦਾਰ ਵਿੱਚ ਕਮੀ, ਨਾ ਇਹਨਾਂ ਦੇ ਸਿਫਾਤ ਵਿੱਚ ਕਮੀ, ਨਾ ਇਹ ਜ਼ਾਤ ਦੇ ਕਮੀ, ਬਲਕਿ ਅੱਲਾਹ ਨੇ ਹਾਦੀ ਉਹ ਅਤਾ ਫਰਮਾਏ। ਅਲੀਯੁਨ ਵਲੀਯੁਲਲਾਹ, ਬਸ ਜ਼ਿਆਦਾ ਦੇਰ ਇੰਤਜ਼ਾਰ ਨਾ ਕਰਾਵਾਂ, ਕਿਬਲਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈਣ, ਬਸ ਆਖਰੀ ਇੱਕੋ ਪੈਗਾਮ। ਸਾਸਾ ਬਿਨ ਸੋਹਾਨ ਅਬਦੀ, ਮੇਰੇ ਆਕਾ ਦਾ ਵਫਾਦਾਰ ਸ਼ੀ ਹੈ, ਹਰਿਓ ਸਾਹਿਬੀ ਹੈ, ਰਿਜਾਲੇ ਨਜਾਸ਼ੀ, ਰਿਜਾਲੇ ਕਸ਼ੀ ਜੁਮਲੇ ਮੌਜੂਦ ਹਨ, ਜਿਹਨੇ ਬਾਰੇ ਛੇਵੇਂ ਆਕਾ ਪੈ ਫਰਮਾਉਂਦੇ ਹਨ, ਸਹਾਬਾ ਚੋਂ ਮੇਰੇ ਦਾਦੇ ਅਲੀ ਦੀ ਮਾਰਫਤ ਇੰਜ ਹਾਸਿਲ ਹੀ ਕਹਿਣ ਨੂੰ ਨਹੀਂ ਹੋਈ ਜਿਵੇਂ ਸਾਸਾ ਔਰ ਉਹਦੇ ਸਾਥੀਆਂ ਨੂੰ ਹਾਸਿਲ ਹੋਈ। ਯਾਨੀ ਮਾਰਫਤ ਇਮਾਮਤ ਦੀ ਗਵਾਹੀ ਸਾਦਿਕ ਇਮਾਮ ਦੇ ਮੈਂ, ਜਨਾਬ ਸਾਸਾ ਬਿਨ ਸੋਹਾਨ ਬਿਮਾਰ ਹੋਏ, ਅਮੀਰ ਉਲ ਮੋਮਿਨੀਨ ਤਿਮਾਰਦਾਰੀ ਵਾਸਤੇ ਆਏ, ਇੱਕ ਲਾਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਕਿਹੜਾ ਬੁਲੰਦ ਇਕਬਾਲ ਹੈ ਉਹ ਬੰਦਾ ਜਿਹਦੀ ਆਦਤ ਵਾਸਤੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਸੁਲਤਾਨ ਆਵੇ। ਕਿਆ ਮਕਾਮ ਉਹ ਸੀ ਉਸ ਸਹਾਬੀ ਦਾ, ਕਿਆ ਮਕਾਮ ਉਹ ਸੀ ਉਸ ਸ਼ੀਆ ਦਾ ਜਿਹਦੀ ਆਦਤ ਵਾਸਤੇ ਜ਼ਮਾਨੇ ਦਾ ਇਮਾਮ। ਮੇਰੇ ਆਕਾ ਇੱਕ ਲਹਜ਼ਾ ਬੈਠ ਕੇ ਜਦੋਂ ਟੁਰਨ ਲੱਗੇ ਨਾ, ਐਂ ਜਨਾਬ ਸਾਸਾ ਦੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਫਰਮਾਇਆ, ਯਾ ਸਾਸਾ ਬਿਨ ਸੋਹਾਨ, ਲਾ ਤਫਤਖਿਰਨਾ ਅਲਾ ਇਖਵਾਨਿਕਾ ਬਿਇਆਦਤੀ ਇਯਾਕ, ਲੋਕਾਂ 'ਚ ਬਹਿ ਕੇ, ਸੱਜਣਾਂ 'ਚ ਬਹਿ ਕੇ ਇਸ ਗੱਲ 'ਤੇ ਫਖਰ ਨਾ ਕਰੇ
جو علی میری عیادت کرے نائن اتق اللہ تقوی الہی اختیار کرے. اسی گل تے فخر نہ کریں. مینو علی دیا امام پوچھنا آئے ہن نہ اتق اللہ تقوی الہی اختیار کرے. حلال نو حلال سمجھے, حرام نو حرام سمجھے, واجبات دی پابندی کرے. میں ایسے بدبختی ڈٹھے لعنت اللہ علی القاذبین اینا کنا نال سنے جے لوگ آ دین نمازاں پڑھدیاں تے کربلا آون دا فائدہ, کربلا پہنچ کے لوگ آخرے ہون دین اگر ایتھے ہی نمازاں پڑھدیاں کربلا آون دا فائدہ نہیں. واجبات دی رخصت دا نام عقیدہ ولایت نہیں. آل محمد دی محبت اعمال دی رخصت دا نام نہیں, قبولیت دا ذریعہ ہے. ساسا اس بات تے فخر نہ کریں جو علی مینوں پچھن آئے. اتنا وفادار صحابی کوئی ساڈا نہیں جڑا بندہ چار تقریر اچھیاں کر لے, مذہب اچھا پڑھ لے, ایک جلسہ کرا لے. میرے جہاں خطیب کوئی نہیں, میرے جہاں مذہب خان کوئی نہیں, میرے جہاں بانی کوئی نہیں, میرے جہاں ادادار کوئی نہیں. شکر کر اس دین دا کم ساڈے کول لے آئے, اس تے بھی شکرانہ بن دے کہ میرے اللہ تے اپنے دین دا کم اساں گناہگاراں کول لے آئے. شاید کوئی ہو جائے جملہ, کوئی ہو جائے قدم, کوئی ہو جائے بات جڑی بخشش دا ذریعہ بن جائے. ساسا بن سوہان او وفادار صحابی ہے, جدا زخمی علی گھر جائے نا انی ماہ رمضان میرے آقا نے دروازے تے پہنچ کے فرمایا حسن بچڑا میرے صحابہ نو آ گھراں دو ٹر ونجے. اگلے جملے اسا صاحباں نے ممبر دی طرف ہوئے, امام نہیں آکھیا وجہ کیا ہے, امام نے اتنا آکھا ہے انہاں نو آ گھراں دو ٹر ونجے. علماء فرمانے ان وجہ ہے علی جان دے جدا گھر وچ ویسا میریاں دھیاں دے وین بولن دو سن, علی دی غیرت برداشت نہیں کرے دی. میرے صحابہ دے کنا تے میری دھیاں دے رون دی آواز اور رل کے چارج کر دے او میرا کائنات دا غیور امام اج دے بھی برداشت نہیں کر سکے. آ ویکھو آ شام غریبا اجرکم علی اللہ. سارے صحابی ٹر گئے نہیں گئے جناب ساسا. تھوڑی دیر بعد حسن امیر جو دروازے تے آمن نا امیر کائنات دی چوکھڑ دے پیشانی لا کے بیٹھے ساسا تے میرے بابے دا اعلان نہیں سنیا. مولا سنے ہر کوئی ٹر گئے تو واپس نہیں گیا. مولا جدا دا سنے نا علی زخمی ہوئے ٹرن دی طاقت ہی مک گئی ہے. مولا ایک دفعہ بابے نو آکھو رخ انور دی زیارت چا کریں تاکہ میں ٹرن دے قابل ہو سکا. نہیں اٹھ دے قدم جدہ تائیں امام دی زیارت نہ ہوئے. حسن مولا بابا دی خدمت جارت کی دے مولا ساسا دین میں ٹری نہیں سکدا, ایک واری رخ انور دی زیارت کرو. کیڈا پیارے ساسا یقیناً پردے دا انتظام ہوئے ہو سی. اتھائی روئے جناب ساسا کر دین انج پیشانی نال ہائی پٹی, لیکن جدا میں آیا نا پتہ نہ لگدا پٹی دا رنگ زیادہ زرد ہے یا مولا دے رخ انور دا. روندے ہوئے ساسا واپس ولین دوجا موقع نال ان حسنین شریفین دے جدا دفن کی دے نا نجف اشرف تے تعویز قبر بن کر کے جدا دوئیں بھیرا واپس ٹرے نا ڈٹھے تا ساسا نال کوئی نہیں. جدا واپس دوئے بھیرا مڑیں تا امام دی قبر تے جھنے ہوئے جناب ساسا تے زخمی علی دی قبر تے بے کے مٹی جا کے سارے چ بیٹھے پیندے نا. دعاں بھیراواں اٹھائے مویاں نال مر تا کوئی نہیں ویندا. تسلی دیتی نے مولا قدم ہی نہیں اٹھتے علی جیا امام دفن سر زمین کا نجف. مولا قدم ہی نہیں اٹھ دے. میں سارے آزاداراں نوں نال رلا کے کوفہ دا رخ کر کے اکساں ساسا تو امام دی شہادت برداشت نہیں کر سکیا, کیویں کر گئی او صفات شام.
اجركم على الله اجركم على الله کیویں بابے دی شہادت برداشت کر گئیاں علی دیاں دیاں بس دو روایات ایک شہید دستغیب علیہ الرحم نے لکھی ہے شہید محراب وچ دوجی صاحب منتہا المقال 21 دی رات جدا مک گئیاں نا وسیتا بنیا حسن جی بابا کتھے میری آلیا زینب پیرا لے پاسے آ کے پیا دیں جی او میرا زخمی بابا جی او میرا کوفہ دا مظلوم بابا جی او میرا لادے دا مہمان بابا علیہ بچڑا میں لادے دا مہمان بابے دی حسرت ای مینوں تھوڑا جا قرآن سنا مریم کربلا فخر مریم علی دی مریم ملاج دی سورہ مریم دی تلاوت شروع کی دی چند آیات پڑھ کے خاموش ہوئی علی دی دی اکھی باریاں امیر کائنات بچڑا خاموش کیوں ہے میبیا دی بابا رنج نہ ہوا ہے تہاڈا حکم میں چند آیات تلاوت کی دی ان تہاڈے حجرے چ ہاشمی موجود ہے میں میرا وعدے سامنے قرآن نہیں پڑھ سکتی اللہ جانے جڑی 21 دی رات میرا وعدے سامنے قرآن نہیں پڑھ سکتی اللہ جانے شرابی دے دربار خطبے اجرکم علی اللہ اجرکم اللہ دادر و آخری جملہ صاحب منتہا المقال لکھے جدا مک گئیاں وسیتا محافظ شریعت علی بیادن حسن بچڑا میری اولاد نو بلا میں تانوں نانے دی حدیث سناوا جدا سارے دیا پترا کٹھے فرمائے نبی دا آخری ویلا آئی میرے سینے نال نبی آدم دا سر اکھدا سا آخری ویلے فرمایا نے یا علی جدا مومن دا آخری ویلا آوے پیشانی تے پسینہ ظاہر ہوندا ہے حدیث سنا کے آدن تہاڈے نانے دی دسی ہوئی نشانی پوری ہو گئی حسن بچڑا میری پیشانی صاف کر میں ٹریا وے نا ہر کئے سنے پر جویں سنے بابے دے سینے تے جنیے آدھیے جلدی نکار ایک حدیث آپ سنائیے ایک حدیث میں دی پوچھ دیا آدھیے ٹر دے لے اتنا دسی ون جو حدیث سے امی آئے من سچے موت بھول گئی ہے جیڑا سنی ودیے ہوئی سچے جیڑا ران دے میں بابا سچے تے 70 قدم تے بھرا کسدا ویکھے او تیرے ہاتھ وچ رسیا او تیری چادر لاسی تے بازار وجڑے او تے شرابی دے دربار خود میں انال اللہ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ وَآخِرُ الدَّعْوَانَا الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ